لنا في كل أسبوع يحل بساحنا عيد، به لقلوبنا فرح وللأرواح تجديد. الحمد لله رب العالمين، حمداً كثيراً طيباً مباركاً فيه، مباركاً عليه ملء السماوات وملء الأرض وملء ما شاء من شيء بعد. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. وأشهد أن سيدنا ونبينا محمداً عبده ورسوله، البشير النذير والسراج المنير، الذي بلغ رسالة ربه وأدى أمانته ونصح الأمة وتركها على المحجة البيضاء التي ليلها كنهارها لا يزيغ عنها إلا هالك. اللهم صل وسلم وبارك على عبدك ورسولك نبينا محمد وعلى آله وأصحابه ومن اقتفى أثره واستنى بسنته إلى يوم الدين. أما بعد، فيا عباد الله، أوصيكم ونفسي بتقوى الله تعالى، واعلموا أن القلوب محط نظر الله عز وجل، فبقدر صلاحها يصلح الإنسان، وبقدر فسادها يفسد الإنسان. ولصلاحها وفسادها أسباب وعلاج، يجب علينا أن ندرك ذلك كله. فالقلوب قد قست وبعدت عن مخافة الله عز وجل، وهان عليها وعده ووعيده، ولهذا تجرأت على المعاصي وأقبلت على الموبقات وتساهلت في الطاعات. ما هي أسباب قسوة القلوب؟ في هذا المجال نضع النقاط على الحروف لعلنا نعالج ما بنا من أمراض بعدما أدركنا ما أدى إلى ذلك من الأسباب. فأحد وأهم وأخطر أسباب قسوة القلوب كثرة الذنوب والمعاصي، لأن المعاصي لها أثر في القلوب. قال تعالى: كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون. فالقلوب تصدأ بالذنوب وتحجب عن مخافة علام الغيوب، وتصدأ كما يصدأ الحديد. والسبب الثاني الغفلة عن ذكر الله عز وجل والابتعاد عنه، وذلك يورث قسوة وبعدا عن الله. قال تعالى: ثم قست قلوبهم من بعد ذلك فهي كالحجارة أو أشد قسوة، وإن من الحجارة لما يتفجر منه الأنهار، وإن منها لما يشقق فيخرج منه الماء، وإن منها لما يهبط من خشية الله، وما الله بغافل عما تعملون. السبب الثالث كثرة الخلطة والطعام والنوم. والمراد بالخلطة كثرة معاشرة الناس في لهوهم ولعبهم، وكثرة الحديث والضحك معهم، وملء الجسد بالطعام والشراب. ومن ثم تنام القلوب، بل تقسو وتضعف عن التفكر فيما لله من حقوق وفيما ينتظر الإنسان من عقوبات إن أعرض عن الله عز وجل. الرابع التعلق بغير الله تبارك وتعالى، ولا سيما حب الدنيا التي خطفت القلوب وأثرت على النفوس.
قال تعالى: بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. فيكون من هم المرء أن يخرج من بيته ويجمع حلالا كان أو حراما، ثم يعود إلى بيته وهو يحمل حم الدنيا فقط، ينام وهو يفكر فيها ويستيقظ وهو يفكر فيها، فمتى يذكر الله والدار الآخرة؟ خامسها طول الأمد. إذا طال الأمد في البعد عن سماع الوحي وتذكر ما ذكره الله من الوعد والوعيد في كتابه قست القلوب. ولهذا ذكر الله عز وجل بني إسرائيل فقال تعالى: فطال عليهم ألم يأن للذين آمنوا أن تخشع قلوبهم لذكر الله وما نزل من الحق ولا يكونوا كالذين أوتوا الكتاب من قبل فطال عليهم الأمد فقست قلوبهم وكثير منهم فاسقون. فطال الأمد وهم في صحة وعافية ورزق ورغد، ألهاهم عن ذكر الله عز وجل، ألهاهم عن تذكر الآخرة. هذه هي الأسباب. فما هي المظاهر؟ كيف نعرف أن قلوبنا قد قست؟ هذه أيضا لها مظاهر واضحة، منها عدم التأثر بالقرآن والمواعظ. يسمع زواجر القرآن وقوارع السنة التي تتكلم عن الجنة والنار والصراط والحساب والميزان فلا يلتفت لها، فهذا قلب مريض. ثم الغفلة الشديدة عن ذكر الله تبارك وتعالى، وهذه صفة المنافقين، لا يذكرون الله إلا قليلا، وإذا قاموا إلى الصلاة قاموا كسالى يراءون الناس ولا يذكرون الله إلا قليلا. ثالثا ضعف الرحمة والشفقة على الخلق، لا يرحم الصغير والمريض والكبير، همه حول نفسه فقط. جاء في الصحيح أن النبي صلى الله عليه وسلم قبل ولدا وكان معه رجل من الأعراب فقال: أتقبلون الأولاد؟ قال: نعم. قال: إن لي 10 من الأولاد ما قبلت واحدا منهم. فقال النبي صلى الله عليه وسلم: أو أملك أن نزع الله من قلبك الرحمة؟ نزع الله، فلم يبق فيها أثر للرحمة. فتقبيل الأولاد والاعتناء بالمرضى وصد حاجتهم مصدره رقة تحدث في القلب ولين في القلب، فإذا كان في القلب قسوة فلا يلتفت إلى هذه الأشياء، فيكون وحشا ضيق الصدر، لا تعرف الرحمة إلى قلبه سبيلا. ومن ذلك الجرأة على المعاصي، يقدم على المعاصي كأنه يفعل الشيء الحلال، لا فرق عنده بين ما يرضي الله وما يسخطه، فهذا من أقسى القلوب. ختاما ينبغي أن نذكر العلاج. عرفنا الأمراض وأسبابها وعلاماتها، لا بد أن نذكر العلاج. أول هذه الأدوية لهذا القلب المريض القاسي والذي يذيب قسوته الإكثار من ذكر الله عز وجل. أكثر من لا إله إلا الله، من سبحان الله، من الحمد لله، من لا حول ولا قوة إلا بالله، من تلاوة كتاب الله تبارك وتعالى، فإن هذا يذيب هذه القسوة. ثانيا قراءة القرآن بتدبر. الناس يقرؤون القرآن على طريقتين: إحداهما أن يكون هدف الإنسان من قراءة القرآن أن يتلوه من جلد إلى جلد ثم ينتهي ولم يؤثر عليه، والثانية أن تقرأ القرآن وأنت تتدبر وعده ووعيده وزواجره وقوارعه وأخلاقه وحكمه وصفات الله وآياته، فيكون لذلك أثر على القلوب
تنزجر عند الوعيد وترجو عند الوعد، وتعظم خشيتها من الله تبارك وتعالى. فالقرآن هو شفاء القلوب، قال تعالى: وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. وقال تعالى: وشفاء لما في الصدور، والصدور فيها أمراض ليس لها شفاء إلا كتاب الله. الأطباء يعالجون أمراضها الحسية، والقرآن يعالج أمراضها المعنوية. ثم بعد ذلك زيارة القبور. الناس يزورون القبور وهم يطلبون من صاحب القبر شيئا لا يملكه، وهذا شرك محض. والمؤمن يزور القبور ليتدبر الآخرة. إذا كنت غنيا فكم من أغنياء دفنوا، وإذا كنت قويا فكم من أقوياء تحت التراب، وإذا كنت جميلا فكم من ناس هم أجمل منك وقد أكلتهم الديدان، وإذا كنت عالما أو مثقفا أو خبيرا أو وزيرا أو خفيرا، كن من شئت، فآلاف من أمثالك تحت هذا التراب. كل نفس ذائقة الموت، وإنما توفون أجوركم فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز، وما الحياة الدنيا إلا متاع الغرور. ولذلك قال النبي صلى الله عليه وسلم: كنت نهيتكم عن زيارة القبور فزوروها فإنها تذكركم الآخرة. وأنا أتعجب من نفسي وممن يحضرون لدفن الموتى ويقفون على حافات القبور ولا يهز ذلك في نفوسهم، يتكلمون نفس الكلام الذي يتكلمونه في الخارج: كم الأسعار، كيف التجارة، وكيف العمل، وربما يقهقه بعضهم ويضحك وهو على حافة القبر، يودع أخاه، أباه، زوجته، أمه، خالة، قريبة، زميلة. ما أقسى هذه القلوب وما أشد صلابتها. متى تذكر الموت إذا لم تذكره وأنت تدفن أخاك؟ لا إله إلا الله، ما أقسى هذه القلوب. ثم مما يلين القلوب الإحسان إلى الضعفاء والفقراء والمساكين، ومسح رؤوس اليتامى، لأن هذا اليتيم ما كان يتيما إلا وقد مات أبوه، وأنت أب لأولادك. ولذلك قال تعالى: وليخشى الذين لو تركوا من خلفهم ذرية ضعافا خافوا عليهم فليتقوا الله وليقولوا قولا سديدا. فأحسن إلى هؤلاء المساكين وارحمهم، لعل الله يشفي ما بك من مرض القسوة. آخرها وأنفعها الخلوة بالله عز وجل. اترك الخلطة واخل بنفسك وحاسبها: يا نفس قد فعلت كذا وكذا وكذا، فكيف بك إذا وقفت بين يدي الله وهو يعرض عليك صحائف أعمالك يقول لك: اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا. أأنت ممن يقول الله فيهم: يا أيتها النفس ارجعي إلى ربك راضية مرضية، أم من يحكم عليهم إلى النار والعياذ بالله؟ تفكروا في هذا. أقول ما تسمعون وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين فاستغفروه إنه هو الغفور الرحيم البر. لنا في كل أسبوع يحل بساحنا عيد، به لقلوبنا فرح وللأرواح تجديد. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. ወንድሞች እህቶች፣ ዛሬ እናንተንም ራሴንም ለማስታወስ የፈለኩት ትልቁም ነገር አላህ Subhanahu Wa Ta'ala አተኩሮ የሚመለከተው ከምንም በፊት ቀልባችንን ነው። ቀልባችን ጤነኛ ከሆነ ስራችንም ያማረ ይሆናል። አላህ
እቺን ትንሽ ሰውነታችን ውስጥ ያለች ውስጧ ደግሞ የራሱን ምስጢር ያስቀመጠባት ፍጡር ትልቅ ቦታ ነው ያደረገላት። ቀልብ ማለት ቃል በቃል ሲገለበጥ ሲተረጎም መገለባበጥ ማለት ነው። ቀለበ የቅልቡ በቋንቋ ደረጃ ለምን ቀልብ ስለሚገለባበጥ ነው። ነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንደነገሩን ኢነ ልቁሉበ በይነ ኢስቢዐይን ሚን አሳቢዕ ረሕማን ዩቀልቡሃ ከይፈ የሻእ ቀልቦች በረሕማን ጣቶች መካከል ናቸው፣ እንደፈለገ ይገለባበጣቸዋል። ተገለባባጮች ናቸው። ለዚህ ነው ነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አላሁመ ያ ሙቀልበ ልቁሉብ ሰብት ቀልቢ ዐላ ዲኒክ አዘውትረው ዱዓ ያደርጉ ነበር። ጌታዬ ቀልቦችን የምትገለባብጥ ጌታ ቀልቤን ልብህ እምነትህ ላይ ዲንህ ላይ አጽናልኝ ይሉ ነበር። አሁን ዛሬ ጤነኛ ብትሆን እንኳን በሽታ ኖሮብን ነገ ወዴት ተገልብጦ እንደሚጠም አታውቀውም። ፍጻሜያችን ምን እንደሆነም አናውቀው። እጅግ አስጊ ነገር ሰው የማያየው ሰው ገጽታችንን ሊያይ ይችላል። የአላህ ሰው መስለን ልንመጣ እንችላለን። አላህ የሚመለከታት ግን አለች። ኢነላህ ላ የንظሩ ኢላ ሱወሪኩም ወአምዋሊኩም ወላኪን የንظሩ ኢላ ቁሉቢኩም ወአዕማሊኩም አሉ ነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም። አላህ ቅርጻችሁንና ሀብታችሁን አይመለከትም፣ ልባችሁንና ስራችሁን ነው የሚመለከተው። አላ ወኢነ ፊል ጀሰድ ሙድጋ ኢዛ ሰለሐት ሰለሐ አልጀሰዱ ኩሉህ ወኢዛ ፈሰደት ፈሰደ አልጀሰዱ ኩሉህ። በሰውነት ውስጥ አንዲት አካል አለች፣ ቁራጭ ስጋ። እሷ ከተስተካከለች መላ ሰውነት አብሮ ይስተካከላል። እሷ ከተበላሸች ሁሉም ይበላሻል። ብልሽቱ የሚነሳው ከውስጥ ነው ማለት ነው። አንድ ሰው ክፉ ሆኖ ጠማማ ሆኖ ኃጢአተኛ ሆኖ ግፈኛ ሆኖ ካየኸው ይሄ የምታየው ሰው አይደለም። እንደዛ የሆነው ውስጡ ችግር ስላለ ነው። ይሄ እንደዚህ አይነት ክፋት የሚመነጨው ከውስጥ ነው። ስለዚህ ይሄ ምክንያት አለው፣ ዝም ብሎ አልደረቀም። ቀልብ ይደርቃል ይረጥባል። እንግዲህ ቁርአን ነው የተናገረው። ቀስዋ በሚል ነው የገለጸው። አልቀስወቱ ሰላበቱ ወሽዳ ድርቅና የሆነ የገገረ ነገር የማይነካ የማይረጥብ መሆን ማለት ነው። ያ ሙሰሪፍ አልቁሉብ ሰሪፍ ቁሉበና ዐላ ጣዓቲክ። ስለዚህ ሶስት ነገር ነው ማነሳው፣ ቆጥሬ ነው የምናገረው። ምናልባት በሽታችንን ምክንያቱንና መድኃኒቱንም ጭምር ለመጥቀስ ነው ሞክረውና እኔም እናንተም የምንጠቀምበት አላህ ያደርጋል። አንደኛው የቀልብ ድርቅና ሰበብ ኃጢአት ማብዛት ነው። ኃጢአት ወይም ወንጀል እንደ ቀልድ ነው የሚጀመረው። የመጀመሪያ ቀን ሊከብድህ ይችላል። ሁለተኛ ቀን ከዚያ ቀለል ይላል። ሶስተኛ ቀን ተራ ነገር እየሆነ ኸይር መስራትና ሸር መስራት እኩል ይሆንበታል ሰውየው። ከዛ የንሀሚክ ፊል መዓሲ ጥልቅ ብሎ ይገባበታል። አላህ ስብሓነሁ ወተዓላ ስለ ኩፋሮች ሲናገር የደረቁት እኮ ክፋት ሲሰሩ ስለነበረ ነው ይላል። ከላ በል ራነ ዐላ ቁሉብህም ማ ካኑ የክሲቡን፣ ልባቸው ላይ አዛገው ደገደገበት ያ ይሰሩት የነበረው ነገር ይላል። ይህ ማዕሲያ የሚባለው ዝም ብሎ ኃጢአት ሆኖ መመዝገብ ብቻ ሳይሆን ኢማን ላይ ተጽዕኖ አሳርፎ ቀልብ ላይ ቁስለት አሳርፎ ነው የሚሄደው። ጥቁረት አለው ይላሉ ነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም። ኢዛ ዓሚለ ማዕሲየተን ኑኪተት ፊሃ ኑክተቱን ሰውዳ፣ ጥቁር ነጥብ ጣል ትላለች ቀልብ ላይ፣ ሲጨምር ትጨምራለች። ሐታ ተኩነ ቀልበን አስወድ፣ ጥቁር ያለ እስከሚሆን ድረስ። ከዚህ ለመጥራት ማዕሲያ መራቅ ያስፈልጋል። ሁለተኛው አላህን ከማስታወስ መዘንጋት። አሁን ሁሉ ኩፍር እኮ አላህን ከሂሳባቸው ስለሚያወጡ ነው። አይፈሩም። ላ የርጁነ ሊላሂ ወቃረን አላላህ፣ የአላህን ልዕልና የአላህን አያት ትዝ አይላቸው። ከራሳቸው ጉሩር ውስጥ ገብተዋል። አላህን ከረሳ ደግሞ ሰውየው የሚገድበው ነገር የለም። ሁለተኛ ከህብረተሰብ ጋር ከሰው ጋር መጠን የሌለው ቅልቅል፣ ማውራት፣ መሳቅ፣ ያሉበት ነገር ሁሉ ውስጥ አብሮ መቀላቀል። አንድ ሙእሚን እኮ ሓጃ ሲኖረው ይቀላቀላል። አላስፈላጊ ከሆነ ቦታ ላይ ደግሞ እግሩ አቀብ ማለት አለበት፣ አይኑ ሰብሰብ ማለት አለበት። አላህ ስብሓነሁ ወተዓላ ወቀድ ነዘለ ዐለይኩም ፊል ኪታቢ አን ኢዛ ሰሚዕቱም አያት ላህ ዩክፈሩ ቢሃ ወዩስተህዘኡ ቢሃ ፈላ ተቅዑዱ መዐሁም አለ። የአላህ አንቀጾች ሲሳለቁባቸው ሲካድባቸው ካያቸው አብራችሁ አትቀመጡ። እምቢ ካላችሁ ሳ ኢነኩም ኢዘን ሚስሉሁም፣ እናንተም እንደዚያው ናቸው። ስለዚህ ከኩፋር ጋር ከአህለል መዓሲ ጋር ተቀላቅለ የምትውል ከሆነ ያን እየከሰብክ ትውላለህ።
ከዚያ ደግሞ አካላችን ደግሞ እንፈልገዋለን ምግብ መጠጥ አላህ መብላት መጠጣት አልከለከለም ፈቅዷል ግን ገደብ የሌለው መደሳት ካለ ሁሌ ለአካል ጥያቄ ምላሽ ምን ሰጥ ከሆነ የቀልብን ጥያቄ የሩህን ጥያቄ ረስተን ለአካል ብቻ መገንባት ከሆነ ይሄም ቀስዋ ያስወርሳል አልአለድ الخصم ይሆናል ሰውየው ማለት እንቅልፍ ማብዛት ለሊት ተነሱ የተባለው ለምንድን ነው ان ناشئه الليل هي اشد وطئا ይላል ልብ ላይ ያላት ጫና ብርቱ ነው ትፈውሳለች ሰው ሁሉ ተኝቶ ከአልጋው ጋር እንደ ቁራኛ ተጣብቆ መነሳት አዳግቶት ጭንጥ ባለ ጊዜ ብድግ ስትል አካልህ ሳይሆን እዚህም ፈውስ ይመጣል አላህ Subhanahu Wa Ta'ala ያክመሃል ሌላው ከአላህ ሌላ ባለ መንጠልጠል ማብዛት ገንዘብ አለኝ ችግር አለው በገንዘብ ካለ በሰማይ መንገድ አለ ዘመድ አለ ወገን አለ የኛ ብሄር የኛ ከዛ ነሲት አላህ ተባረከ ወተዓላ ከኋላም ከፊትም ከግራም ከቀኝም እንቅስቃሴውን ሁሉ የሚቆጣጠረው ما يكون من نجوى ثلاثة إلا هو رابعهم ولا خمسة إلا هو سادسهم ولا أدنى من ذلك ولا أكثر إلا هو معهم ይሄ ይረሳና በምድራዊ ነገር ላይ መንጠልጠል ይበዛል ከዛ በኋላ ደግሞ ምንድነው ከዕልምና ከቁርአን ከራቅን ጊዜው ይረዝማል ሰው ትንሽ ይሰማቸው ደንገጥ ይላል በተለይ ትንሽ ኢማን ያለው ሰው የራቀ በመጣ ቁጥር ምን ይሆናል 4 አመት ነው ይላሉ አብዱላህ ኢብኑ መስዑድ ቁርአን መውረድ ከጀመረና ላ ኢላሃ ኢላላህ ካልን 4 አመት ውስጥ አላህ ቁርአን አወረደ አለም ያእኒ للذين آمنوا أن تخشع قلوبهم لذكر الله وما نزل من الحق እነዛ ያመኑ ሰዎች አላህ ላወረደው ድንግጥ ማለትና አላህ ሲነሳ ለመፍራት ጊዜው አልቀረበም ወይ ይላል እስከ መቼ ነው የሚጠብቁት الآيات تنزل والوحي ينزل فمتى تتوب وتنيب إلى الله عز وجل متى ነው የምትመለሰው ማለት ነው ለዚህ ነው አላህ ምን አለ ثم ألم يعني للذين آمنوا أن تخشع قلوبهم لذكر الله وما نزل من الحق ولا يكونوا كالذين أوتوا الكتاب عندنا عزة مصحف عند تسطط لا لمهون على الرسم وي من قبل فطال عليهم الأمد جزيوا رزمنا فقست قلوبهم دركت جلال قلبو دركنا ورطبنا ولا لما وك ملكته من دنه أن يوم من قدي بالشتاء وعلى أعراض يبال دمو على ያው ትኩሳት ምንለው ማንቀጥቀጥ አሁን ሰው ሲታመም እነዚህ በሽታዎች አይደሉም የበሽታ ምልክት ናቸው በሽታውን በዚያ ያውቃል ባለሙያ የቀልብ በሽታ ምልክቶች ምንድናቸው የሚለውን ተቀስጠቀስ አደርጋለሁ አንደኛ ቁርአንና ሱናን ሲሰማ ስለ ጀነት ስለ ጀሃነም ስለ ሲራጥ ስለ ሒሳብ ስለ ሚዛን ሲነገር ቅንጭ ማይል ቁብ የሌለው ምንም የማይመስለው ልክ ተራ ዜና ጋዜጣ ያነበበ ወሬ እየሰማ ቴሌቪዥን እያየ ሶሻል ሚዲያ እየቃኘ እንደሚሆነው ይሆንበታል لا فرق بين كلام الله وبين غيره ያላህ ንግግርና የሌላው ንግግር ለውጥ የማይፈጥርበት ከሆነ ይሄ በሽታው በጣም ጠንቶበታል ከባድ ተማሚ ነው ይሄ ሌላው መዘንጋት غفله በሽታ ነው اقترب للناس حسابهم وهم في غفلة إلى الواصل حساباتቸው ቀረበ እነሱ ግን ጭልጥ ባለ መዘንጋት ውስጥ ነው ያሉት ምን እየተጠበቃቸው እንደሆነ ያስቡ ሌላው ለፍጡር አለማዘን ህፃን ልጅ ስታይ ልብህ ይላል ብድግ ማድረግ መሳም እዚህ ውስጥ ያለ ቀልብ ምልክት ነው ታማሚ ስታይ አላህ ያሽረው በምን ልርዳ መታከም ያለ ልገዘ ደካማ ስታይ እጁን ያዛርጉ መንገድ ማሳለፍ ገፍቶም ያልፍም ማለት ይሄ ከሌለው ደረቅ ለሰው ያዝን አንድ ሰው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዘንድ መጣ ህፃን ልጅ ሲስሙ አየና ህፃን ተሰማላችሁ እንዴ አለ እንደመጸየፍ ማለት አዎ አሉት እኔ والله 10 ልጆች አሉኝ አንዱን ስም ያላቀም አላቸው ምን አሉት ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን ላርግልህ ታዲያ አላህ ከልብህ ህዝነትን ከመዘዘው አለ ከውስጥ ህዝነት ከወጣ መላ ይሄ ከዝነት ልጃቸው ኢብራሂም ሙቶ ቀብር ላይ አፋፍ ላይ ቁጭ ብለው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንደሌላው ያቀራሩ ስቅስቅ ይያሉ ባልቀስ ሸርዑ ስለማይፈቅድ ቁጭ ብለዋል ግን ሐዘኑ ፈነቀላቸውና እንባቸው ዱብ ዱብ ሲል አያቸው አንድ ሱሐባ ያ ረሱላህ ሰው ያርቀሳሉ እንዴ አላቸው አዎ ان هذه رحمه ما ዝነት ነው ይሄ ዝነት ነው ሌላው ጭንቅንቅ ይላል ሰውየው ደስ የሚለው ነገር የለም ሁሉ ነገር ያስጠላዋል
ሐያቱ ራሱ ረሕማ የሌለው ኸሽየተ አላህ የሌለው ሰው የደፈረሰ ሐያት ሁሌ ጭንቀት ሀብትም ያገኛል ጤናም አለው ሰላም ውሎ ያድራል ልጆች አሉት ውስጡ ግን ሰላም አጣል ليش لأن بذكر الله تطمئن القلوب لب የሚረጋጋው አላህን በማስታወስ ألا بذكر الله تطمئن القلوب አላህን በማስታወስ ልቦች ይረጋጋሉ ይላል ሌላው ማዕሲያት ብሎ ይዳፈራል አይከብደውም መዋሸት ቀላል ነው መበርበር ቀላል ነው መቀማት ቀላል ነው ድንገት ሰው ከገጨ ግራቀኛ አይቶ ፖሊስ አየኙ ነው እንጂ አላህ አየኙ አይልም ያ አላህ جعلت الله وانا الناظرين اليك ملائكه الذي ታዛቢ ያለ ምስክር እኮ አለ ምስክር የለም ትላለህ የጽሁፍ መረጃም አለ መላእክት እየከተበ እኮ ነው እና عليكم لحافظين كراما كاتبين ከሁሉ በላይ ዳኛው አላህ ነው እሱ ምንም አልተደበቀው وهو على كل شيء شهيد ይሄን ሁሉ አረስቶ ሰው ብቻ ነው የሚያስበው يستخفون من الناس ولا يستخفون من الله وهو معهم إذ يبيتون ما لا يرضى من القول እነዚህ በሽታዎቹ የሚገለጹባቸው ምልክቶች ናቸው እንግዲህ በሽታና ምልክቱን ተናግረን መድኃኒቱን ሳንናገር አንለያይም ትንሽ ቢረዝምም አጠር አድርጌ ጠቅሳለሁ አንደኛው ዚክር ማብዛት ነው ዚክር በርግጥ በቀልብ ነው ዋና መዝከር ያለብን ግን ምላሳችንም የአላህን ስም ማወደስ እየከበደንም ስናበዛ በዛው እየታከመ ይመጣል መድኃኒት በባህሪው ይመራል ግን ይፈውሳል لا إله إلا الله أستغفر الله صلاة مورد لا حول ولا قوة أذكاروች በቁርአን በሱና የመጡ እነሱም ማብዛት ያንን የቀልብ ድርቀት እያቀለጠው ይመጣል يذيب قسوة القلوب ብለዋል ሐሰን አልበስሪ رحمه الله تعالى ሁለተኛው ቁርአንን በማስተዋል ማንበብ ቁርአንን ዞቻችን እናነባለን ግን ስናነብ ምንድነው ከጫፍ እስከ ጫፍ መድረሳችንን ብቻ ነው የምናየው ጥሩ ነው እሱም በእያንዳንዱ ሐርፍ ሐሰና ስላለው መልካም ነው የማይቀሩም አሉ እና وقال الرسول يا ربي ان قوم اتخذوا هذا القرآن مهجورا ይላል የተኮረፈ ዞር ብሎ ማያዩት ተሰቅሎ የሚቀመጥ አይደለም መቅራት አለበት ግን ስንቀራ ደግሞ ቆም ብለን ይቺ ዛቻ ለኔ ናት ይቅር በለኝ ጌታዬ ይሄ ተስፋ ለኔ ነው ያ ረብ ጀነትን ስጠኝ ይሄ ክልከላ እኔን ነው የከለከለው ይሄ ትእዛዝ እኔን ነው ያዘዘው ብለን ቁርአንን ለኛ አድርገን ቁርአንን አሻግረን ለሌሎች ሰዎች ማድረግ ለምደናልኛ ይሄ በይሁዳ ነው የመጣው ይሄ በነሳራ ነው ይሁዳና የነሳራ ስራ ከሰራ አንተ አላህ ጋር የተለየ ነገር ያለው አለ ያን እንዳንሰራ ከቁርአን ጋር ተስተራችን የእውነት እንዲሆን ማድረግ ትልቁ ህክምና ይሄ ነው ቁርአን እንግዲህ ሽፋኡ لما في الصدور ነው የቀልብ በሽታ መድኃኒት ነው ሌላው ወደ መቃብር ሄዶ ቀብር መዘየር ሱና ነው በነገራችን ላይ ቀብር መዘየር ጋራ ሌሎች ሙንከሮች ስለመጡ ነው ማስጠንቀቂያ የሚደረገው ወይ ዛሂዶ ሶብር ማጣትና ማልቀስ ሴትዮዋ ቀብር አጠገብ ቁጭ ብላ ያለቀሰች አገኛት ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም اتق الله يا امه الله اللهم فري አሏት إليك عني فإنك لم تصب بمصيبتي አለቻቸው አላወቀቻቸው ወደ ባክ ፈቅበልልኝ ባክ የኔ መከራ አልገጠመ ያልተያዘ ግልግል ያውቃል ስትላቸው ጥለዋት ሄዱ በኋላ መጣች በኋላ ስትመጣ انما الصبر عند الصدمه الاولى ትግስትኮ መጀመሪያ መከራ ሲገጭሽ ነው እንጂ ፈለጉትን ያህል ተወራጭተው ተበሳጭተው ጨርቅ ቀደው ሲደክምማ መሰበር ነው ምን ይደረጋል አይባል ይሄ ትክክል አይደለም ስለዚህ እዛ ሶብር ያስፈልጋል ከዛ ውጪ ደግሞ የሞቱትን ሰዎች ሁኔታ ማሰብና ራስን እዛ ቦታ ማድረግ እንታውን ዛሬ ህንጻ አለ መኪና አለ ሚስት አለ ልጅ አለ ጓደኛ አለ ክብር አለ ዝና አለ ከዚህ ሁሉ መዘው ሳች ያስገባሃል አላህ ሀብታም ከሆንክም ብዙ ሀብታሞች አሉ ባለስልጣን ከሆን ብዙ ስልጣኖች አሉ ውበታም ከሆን ቆንጆዎች አሉ ታዋቂ ከሆን ታዋቂዎች አሉ አንተን የመሰለ ሚሊዮኖች እዛ ገብተዋል ማን አንተ ያንን እንድታስብ ነው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም كنت نهيتكم عن زيارة القبور فزوروها فإنها تذكركم الآخرة ከልክያችሁ ነበር የከለከሉት ሌላ ሙንከር ስለሚሰራ ነው እኔ ከራሴም ሆነ ከማንም ቀብር ከሚሄድ ሰው ሁሉ የምታዘበው አላህ ያሽረን እንጂ አለ ቀብር እንግዲህ ዘመድ ሲሞት ወይ በድር በዚያራ ብሎ የሚሄድ ናግር ነው ብዙ ስራ አለን ነው ሁሉ የምንለው ይሄንን አኺራ ማስታወስን ስራ ብለን አንሄድም አይደል ያንን እንግዲህ የምንወደው ጓደኛችን እንደኛው ዓላማ የነበረው ህልም ያለው ቅድ ያለው እሱን ቀብር እያስገባን ሄሎ ገበያው እንዴት ነው ትርፉሳ
እንኳን ሰበር እንጂ ከት ሳቅ ያ ኢላሂ ما هذه القسوة ምን ማለት ነው ሌላው መድኃኒት ነው ያነሳ ያለሁትና ለነዚህ ደካማ ለሚባሉ ሰዎች ማዘን የቲምን ራስ ዳበስ ማድረግ ጉርሻ ካለ አጉርሰህ ማለፍ አይዞህ ምን ጎደለ አለኝ አስተዋሽ እንዲል የቲም ማለት ልቡ የተሰበረ ሰው ነው የቲም የሆነው አባቱ ስለሞተ ነው አንተ አባት ነህ ያንተ ልጅ ሲሞት አንተ ስትሞት ያንተ ልጅ ምን እንደሚሆን ማሰብ ያስፈልጋል ይሄን አላህ ነው ያለው وليخشى الذين لو تركوا من خلفهم ذرية ضعافا እነዚያ ከጀርባቸው ደካማ ዝርያዎችን የሚጥሉ ሰዎች ይጠንቀቁ ይፍሩ አላህን خافوا عليهم በእነሱ ላይ የሚፈሩባቸው ይሁን فليتقوا الله وليقولوا قولا سديدا አላህን ይፍሩ ትክክለኛ ነገር ይናገሩ ይላል ታማሚ ስታይ አንተም ታማሚ መሆን ትችላለህ ይሄ ዛሬ ጤና ይሄ ጉልበትህ ያንተ ሀብት አይደለም አላህ ሰጥቶ ሆኖ ሲፈልግ ነው ሰው ዛሬ ግን አላህ እንግዲህ ለነገው ይሆነኛል ብለህ እንትን ካረክ ሰበብ العافيه ይሆናል ደውም ዳው مرضاكم بالصدقه ሚልኩ ሐዲስ አለ በሽተኞቻችሁን በሰደቃ ፈውሱ ይላል صحه ወርግጠኛ አይደለሁም ሌላውና የመጨረሻው በመጨረሻም ብሎ በጣም ወሳኝ ስለሆነ ነው ይሄን ማነሳው الخلوه بالله ከአላህ ጋራ ገለል ማለት ከሰው ጋር ብዙ ተቀላቀልን አይደል እስቲ ለብቻ ቆም ብለህ ራስህን ይሳባል ምን ያህል በጎ ነገር አስመዝግቤያለሁ ምን ያህል መጥፎ ነገር አስመዝግቤያለሁ አሁን አላህ ፊት አሁን ባለሁበት ብቀርብ አላህ ይምረኛል ይቀጣኛል ምን ይሻለኛል የሰው حقوق ካለብኝ እንዴት ልመልስ የአላህ حقوق ያጎደልኩትን እንዴት ምህረት ላኪ ትንሽ ወቅፈ مع النفس ሰውን መውቀስ ቀላሉ ነገር ነው ራስን መውቀስ ግን አላህ Subhanahu Wa Ta'ala ራሷን የምትወቅስ ነፍስ ማለባት لا أقسم بيوم القيامة ولا أقسم بالنفس اللوامة التي تلوم نفسها مال راسان دكمة متاي راسان بمستاوس متملكت እዚህ ላይ ጉድፍ አለበት እዚህ ላይ ችግር አለበት እቺን አስተካክላት እቺን አርማት ብሎ ለማለት ከአላህ ጋር ቆም ብሎ ማሰብ ያስፈልጋል الله ورسول تملسن ارقون من ناغن يادرغن ثم صلوا وسلموا على نبيكم كما امركم في محكم تنزيله في قوله الحكيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك على عبدك ورسولك نبينا محمد وعلى اله واصحابه اللهم آت نفوسنا تقواها وزكها وانت خير من زكاها وانت وليها ومولاها اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان واجعلنا من الراشدين اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار اللهم انصر الإسلام والمسلمين اللهم أعز الإسلام والمسلمين اللهم انصر المستضعفين من عبادك المؤمنين اللهم كن لهم عونا ونصيرا اللهم كن لهم سندا وظهيرا اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة عباد الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون فاذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون لنا في كل أسبوع يحل بساحنا عيد به لقلوبنا فرح وللأرواح تجديد